چنگس قاتلن اچی رات گھنی گزری ویا لاڑکانے وارو سالن کھان پو اج مجھے دل تھی گرے ماں حسین جے سونے پٹر جا بچار جملہ پڑھا سال گزری ویا ہیں نہ پڑھی علی اکبر جی شہادت ہتے پر علی اکبر جی شہادت پڑھندم تدیں جنہیں سب جاگو ان کرے جو علی اکبر کوئی عام ہستی کا نہیں جو پڑھنے والا پڑھن تھا تو ان جوان کو کو جوانی اب جائی ارمان ختم تھی ویا جوانی جا ارمان نانے کھاں بعد حسین قبر نبی تے اچھی روند نبی جی قبر تے منہ رکھی صدق کندو نانا تو کھاں پویو اماں جو سہارو نانا مجھے دکھی ماں کے بھی گھرائی پانا وٹ تجھے ظاہری زیارت کو محروم آیا نانا تجھے سکھ مکے ڈاڑھو مجبور کر ایک رات شبیر روئے پہ بیٹھو روندے روندے قبر تے منہ جو رکھے ہی نا تے نڈرا چی ویس سلطان انبیاء خواب میں آیوس ایک لفظ بدھ جو غور سان او مجھا نازنین پٹر اور نانے کو نازو ادا منجرائن وارا بچڑا حسین ماں تو کے روان نہ ڈنو مکھوں پوچھو تو روئے نانا انیا نہ روان نانا تجھے ظاہری سکھ مکھے ڈاٹھو مجبور کر شبیر جے گلے تے بوسو نبی انجے نبی فرمائن تا رو نہ دعا تو کیاں اللہ کو پٹ دین دئی جکو ہو بہو ماں محمد جہڑو ہوں دو جرے مجھے سکھ لگئی نا مجھا بچڑا علی اکبر کے دس جان حسین اتھو صدھ آئیو زینب کبرا جے حجرے میں نات کے قرآن جے چہرے دی تلاوت کی حضرت زینب کبرا مجھے سائن کسی فرمائے تھی شبیر اج خوش ہاں بھیڑ کیا نہ خوش تھا نانے بدھائیو آ تا علی اکبر جے نالے سا خالق پھٹ ڈیندئی لیکو ہو بہو محمد جہڑو ہندو لاڑکانے وارو تم چپ کرے بدھی چھڑیو مکہ تجھے رومن جو قسم انہیں وقت کھاں وٹھی ملک شام جو اکھیوں پسی پہیوں روئی روئی چوندی مجھا اللہ کدیں ڈیہ پورا تھیندا جو نانے دی شکل دی وری زیارت تھیندی کوئی ڈیہ آیا پانچ دور جے محمد جے ویڑھے میں رکھیا قدم تم سمجھو کونے جے کو لفظ ماں چاہو پانچ دور جے محمد جے ویڑھے میں رکھیا قدم حسین مدینے میں کرائی ندا مدینے وارو نانے دی شکل وارو اللہ پٹ ڈنوا جن کے جکا شے گھرنی ہو جی علی اکبر جے صدقے میں حسین کھوں وٹھے اج ابر رحمت جے وسن جی روتا یہ جے کہ ماں لفظ بھی چمان تو یہ بھی غور سان بدھندا اچو اج ابر رحمت جے جھڑ جے وسن جی مندا
जेको जेका शइ घुरे उनखे हुसैन ॾींदो। जेका शइ जंहिंखे ज़रूरत में हुई उन वरती। शाम पई थी, हुसैन सॾु कयो, अम्मा फिज़ा जी शबीर, अम्मा सभई आया आहिनि, मुंहिंजी ज़ैनब न आई आहे। मौला मां वठी अचां? हा मां चवें। शबीर तो चवे भेण अॼु मुंहिंजे वसण जी रुत आहे, कुझु घुर त ॾियां। जनाब फिज़ा ॿाहिरि आई, मारे ॾिसो हज़रत फिज़ा ॿाहिरि आई, दीद जो कई न त हज़रत ज़ैनब साइण अचे थी, चादर तदहीर ज़मीन ते ख़त कढंदी थी अचे। हुसैन जे अॻियां आई, शबीर उथी बीठो, छो त हुसैन नातिक़े क़ुरान आहे। हुसैन उथी बीठो, अली जी धी वेठी, हुसैन वेठो। हुसैन जे झोली में अली अकबर आयो, ज़हरा जी धी जे पासे ॾे मुंहुं करे। हुसैन फरमाए थो, भेण मुबारक हुजे, नाने वारी सूरत वरी आई आहे। हुसैन तोखे बि मुबारक हुजे। भेण कुझु घोर त ॾियां। लफ़्ज़ इहो आहे, जे सम्झी पओ त भेण कुझु घोर त ॾियां। ज़हरा जी धी शबीर जे पासे ॾे मुंहुं करे चए, हुसैन तोखे ख़बर न आहे त ज़ैनब घुरण सिखियो ई कोन्हे। लाड़काणे वारो रोअण जी इहा ॻाल्हि आहे जेका भाउ खां न पई घुरे, बेग़ैरतन खां ख़सीस चादर घुरंदी वई। भेण तमन्नाए इमामता घुर, मारे ॾिसो न, भेण अॼु इमाम जी तमन्ना आहे, कुझु घुर। शबीर जे पासे ॾे ज़ैनब न मुस्कराइण वारी तबस्सुम करे फरमायो, अच्छा हुसैन घुरां? हा भेण घुर। शबीर जे पासे ॾे मुंहुं करे चए थी, पोइ घुरां थी। अल्लाह नानी ऐं बाबे खां बाद जेका शइ सभ खां प्यारी थी, अॼु उहा ज़ैनब थी घुराई। लाड़काणे वारो बस जीअं हुसैन इहे लफ़्ज़ ॿुधा, झोलीअ मां पुट खयईं, ज़ैनब जे झोली में ॾेई चए थो, भेण क़बूल पवे, हिन खां वधीक काइनात में कोई प्यारो ई कोन्हे। अली जी धी अली अकबर जे चेहरे तां कपिड़ो हटायो। ओ अध रात जो वेही अली अकबर जे गम में रोअण वारा अज़ादार, शायद रात में चयो हुम ऐं अॻी रात में चयो अथमि, इहो लफ़्ज़ वरी थो दोहरायां, जवानो अली अकबर जे गम में तव्हां रोंदा कयो। छो? जवान घटि रोंदो आहे, जवान खे रोअणो घटि ईंदो आहे। वरी बि ॿुधो, जवान खे रोअणो घटि ईंदो आहे, पर लाड़काणे वारो जे जवान रोई पवे न त पोइ पाणी न रत जा ॻोढ़ा रोअंदो आहे। देश में वेही परदेसिन खे रोअण वारा अज़ादार, जनाब ज़ैनब अली अकबर जे चेहरे तां कपिड़ो खयो। मुंहिंजी साइण फरमाए थी, हुसैन ॾाढो सुहिणो आहे, ही तुंहिंजी अमानत आहे मूं वटि, जॾहिं वापसि कंदमि न ज़ैनब बणिजी वाइदो थी कयां, अकेलो न ॾींदमि, जोड़ी मुंहिंजी गॾु हूंदसि। पाली कीअं? अली अकबर जा लथल कपिड़ा औनो मोहम्मद खे पाराए ज़हरा जी धी नाज़ कंदी हुई, ऐं ही उहो बचड़ो आहे शबीर जो, जंहिंजे लाइ पुफी बि सिकंदी वई, मां बि सिकंदी वई, बाबो बि सिकंदो वियो त कुझु घुरे त ॾियूंसि। बस इंतज़ार ॾही जो खूनी सिज उभरियो। अली अकबर बाबे जे करीब आयो, बाबा जिंदगी में कुछ पान न घुरियो थम, अज पहिरियों ऐं आखिरी दफ़ो घुरण आयो हां, बाबा मूंखे खाली न मोटाए जा। अकबर पुट घुर, बाबा ॿियो कुछ नथो घुरां, मरण जी मोकल ॾे।
بدھی سگو حسین فرمائے تو مجھا لال ون ماں کو موکل آئی لاڑکانے وارو شبیر جو بچڑو ماں جے خیمے دے درتے اچی ہاتھ متھے کرے چدو اماں اکبر جو سلام یہ تھوڑو جاگی بدھو تاکہ ماں بچار جملہ پڑھا بد نصیبہ ہوا اکھ جکا شبیر جے بچڑے میں گوڑا نگاڑے سگے اماں مجھے زندگی جو ارڑا بہاروں گزری ویوں کچھ نہ گھریو تھا روز چودیاں گھر مجھا لال اماں جو گھرن آیوں حضرت لیلہ سر متھے کرے جتی مجھا لال گھر اماں جگرتے ہاتھ رکھ تا گھرا سائن فرمائے تھی جگرتے ہاتھ تو رکھ رائے چھامو کے حاجرہ سمجھو تھی یہ تھوڑو جاگی پورون مسئلوں کو نے تجھی توجہ درکار جگرتے جو ہاتھ تو رکھ رائے چھا مکے حاجرہ سمجھو تئی گھور مجھا لال روئی چوے تو اماں بیو کچھ نچو گرا آخری ای پیریوں دفو تو گرا مکے مرن جی موگل سلام آئین ماں جی دل دے پیشانی جمعے چہتی ون حوالے ربج اماں ونیا روئی جدی ویدے تے ضرور پر ہکڑی من چھمو دی من ماں تجھے لائے لباس ٹھایا ان ایک جوڑو پائے گھوڑے تے چڑی گھمی دے کار دسا جوانن جو مائروں جوان جی خوشی کی کندیوں ان علی وارا ماں لباس پارائے علی جے صدقے مارے جسو ماں لباس پارائے شبیر بھرسا بیج تو لیلا لباس تو پارائے تس پگ ماں بدھا ہاں مجھا سردار پٹرن کے پگ تبیر بدھرائیں دائن حسین فرمائے تو بی بی آؤ محبرے کہو متا کا بی بی پگد سندے مری ونی حضرت زینب روئی جدی مجھا بھا تو بجو پگ ماں لیلا بید سن لا تیار آئوں مالک دفع پڑا سیدہ سید ہے سائیں مالک دفع پڑا چوتھا بہم بدو جوانی اللہ بخشے دیو اے جے اندریا باہریا سب بیٹھایو ایو لفظ جکرے سمجھی پیو دگد پہن کی ضرورت کو نہ پوندی حضرت لیلہ حضرت زینب بئی ساموں بیٹھیوں حسین پگ جا پیچ ورائن شروع کیا لاڑکانے وارا رگو پگ جا پیچ نتھو برائے حسین قرآن جی آیت پڑھن شروع کیا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ ان جگہ تے جری من حسین آئے فرمائے تو اِنَّا بدھی سکو مولا کرے رکو بدھی سکو انا للہ و انا الیہ راجعون باہم نے بدو مانو کرا انا للہ و انا الیہ راجعون
قدم تے زینب دعا دی یہ سمجھو تو اساں عزاداری جی آخری رات ہکڑی اپیل بھی قیامت واللہ جو نات سبحانی سبیلوں لگرائی دا کیو ندی وڈی سبیلوں لگرایو ہکڑی نڈڑی سبیل بہار دا کیو جے تے لکھا دا کیو رباب جے بچڑے دی سبیل بھی ہک سبیل ہن دا کیو جے تے لکھا دا کیو علی اکبر دے نام دی سبیل مارے دے سونا مکہ صرف تو جی توجہ درکار ہے بس ایڈے شہید جو ماں مسائب تو پڑا کوئی عام شہید اسانے مذہب جو عالم گزرو شیخ مہدی 40 سال شبیر جے روزے تے محرم پڑھئی ہر سال عزادار تمنا کندا عالم دینا ہن سال علی اکبر جی شہادت پڑھ روئی چوندو جے سال شہادت پڑھند وہ سال مجھے زندگی جو آخری ہوں لاڑکانے وارو جنی ملا 40 سال تو سے کو جوان اٹھی جوے تو شیخ مہدی ہن قبر وارے جو صدقو غریب حسین جو واسطے تھی اج تک برجی شہادت پر لاڑکانے وارو مارے سوالی جے صدقے مجلس شروع کئی شہادت پڑھندو جڑی ادے آئے اکبر لتھو حسین ٹوٹن بھر میدان دے ہلیو خدام ٹوری باہر آیا شیخ مہدی مجلس بند کر چیتو چھا گالا خدام چانتا قبر حسین دے خون باہر آیا شبیر دی قبر خون میں رنگین اللہ اکبر ہی جے کی عزادار ماتم تھا گئو جے کی عزادار روحو تھا دنیا جا جوان صدقو گیا اکبر جے دتی تھا رات تھی جڑی من سکو ادھرات جو ٹائم متن وارے پاسے کو آواز توجہ شیخ مہدی اٹھی سنجان ماں مدینے واری زہرا جسم کمبن لگس آقا دی بسم اللہ کی تکلیف کئی چھو سائر فرمائے دی بدایت شبیر جے روزے تے اکبر جی شہادت پڑھی ہے ہاں سائر پڑھی ہم سائر فرمائے دی محلی آئی اج خباد نہ پڑھ جا سائر ماں غلط پڑھی روئی چوے دی پڑھی تو صحیح تھی جدے تو پڑھو اکبر لتھو انہیں ٹائم بھیڑ بھاسا ملن آئی شام کھا نانو ملن آئے اس مدینے کھا بابو ملن آئے اس نجف کھا ماں آئی ہم بقیہ کھا جڑی من تو بدو حسین ڈکھو لتھو حسین ڈکھو پہتو انہیں وقت کو وٹھی نہ زینب کے ہوش نہ حسین کے نانو پر چین تو پر چن نہ تھا جی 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 مالک دفعہ پڑھا گھنو رندو ممکن آما سجی شہادت نہ بھی پڑھی سکا جت سے مجھے پڑھنے کی طاقت رہی پڑھندم زہرا جی نو سڈ کرے جدی بی بیو جائیں کے لیلا جو اجڑ جی ونجن ڈسنو سب خیمہ چھڈے مجھے قریب جو ہر بی بی قریب آئی مارے ڈسو نا ہر بی بی قریب آئی
حضرت لیلا یہ جو جملو چواں تو جو سمجھی پیو تک تے پہن جی ضرورت نہ پوندی سائیں لیلا فرمائے تھی بی بی یو قطار میں بھی ہو ایک بی بی جے ہتھ میں ہتھ جھلے ہر بی بی ایک بے جے ہتھ میں ہتھ ودو حضرت لیلا ایک رکا علی اکبر جے واگ میں ہتھ ودو بے ہتھ بی بن جی ہتھ میں ڈیتے تھی جیاں چواں اوے چو جیاں کیا اوے کیا وکھ کھڑی چیتی چاو بی بی انا للہ و انا الیہ راجعون توتے ہڈی وری چو انا للہ جی مالک دفعہ پڑھا مولا جوانی بخشے جی تو 1400 سال کم پا بدھی تر میں خبر طبیبن کو پوچھو نا جن وٹوں علی اکبر ونجے تو پے علی اکبر کی سواری ہلی بالکل آرام سے ٻڌندا اچو علی اکبر کی سواری ہلی بیبیوں چوتھاری ماتم کندیوں تھیوں اچن تھوڑو سواری اگتے ہلی اکبر جے دامن ماں چھکائی پچھا تو کرے کیر بی بیاں جے مجھو دامن جھلیو آواز تو دے بیو کیر ہوندو ماں تجھی پالن واری ماں زینب او مجھا لال جھکی ماں کے سینوں چمائیوں ماں کے سینوں چمائی وری گھوڑو ہلیو دامن کا چھکائی پچھا تو کرے ہانی کیرا آواز تو دے حقیقی ماں لیلا مکھل ہندی داری چمائیوں لاڑکانے وارا سواری پاڑھی رکی اکبر پچھا تو کرے گھوڑا چھوڑ کیوں روئی تے تو کی اللہ ننڈڑی زہرا سنبن کے چمڑی پیا گھوڑا تے تو سکینہ روئی تے دے گھوڑا او اکبر کے نوٹھی ول جے کو بیو اللہ جوانی بخشے دے اللہ جوانی بخشے دے اللہ جوانی بخشے دے وہ ایک جوانہ جے تو نہ پڑھ مکتا مدر پرائے لئی ونیا تو بدھی نہ تو سکی خبرون حسین کا پچ جے جوان پٹ جی لاش کھئیاں حسین فرمائے اکبر فرمائے تو سکینہ سنبن کے چھو چمڑیاں روئی تھے دی بابین بی بل جا قد وڈا کئی تجھو سینو چمیو کئی تجھی داڑھی چمی مجھو قد ننڈو ماں پئی چما گھوڑو رک جے ماں بھاج پیر چمیو تھے اور شام تے چم دیوی دم ہوا پیرا جے بھاج قدم چمیو باون بدو مانو کرایا مولا تاجی آزاداری قبول کرے مالک دفعہ پڑھا مالک دفعہ پڑھا اچھا یہ ننڈڑو بچو آجے تو آہستے پڑھ تو ماں صدقو تھی پاؤں بس دکھیا لفظ چھتیم بقایا بجملہ بدھو لہی پیو علی اکبر ماں کو پوچھو کیے لتھو ایک اشارو دیا اکبر یہ لتھو جی آسمان تا قرآن لتھو حسین ڈکھو پوتو اکبر جے مچھاؤں رات جی مجلس ختم تھی نا مکہ ایک بچو ہو مجھو انہیں ایک جملو بدھائیو چاچا نصیر الاجتہادی مرحوم مجلس کے پڑھی چاچا انہیں جملو ڈاڈو بھلو پڑھو ہوا لیکن تہاں پڑھندو تو ممکن کہیں جے گریے جے صدقے میں گنجا گناہ معاف تھی پون
میں انہیں کو پوچھو پٹ کہڑو جملو انہیں چیو جری مل شبیر علی اکبر جی برچی پہ کٹھی پہریوں کتاب جا جملہ بعد میں نصیر الاجتہادی مرحوم جا جملہ کتابن اتنے تائیں لکھو حسین برچی میں ہتھ وجی چیئں لوڈیو کربلا جی دھرتی ہلی کربلا جی دھرتی ہلی شبیر فرماؤ مجھا لال جے چویں تا پرچھی کٹھا